حقیقت ءَ جن استے یا اناں؟ دین اسلام گوشی جن استے، بلے سائنس گوشی جن نیستے۔ جن ءِ وڑیں کانسپٹی غلطے۔ اگاں جن نیستے تو گڑا اے وڑیں واقعہ چیا بوگا انت؟ تو گڑا ما شما اے ویڈیو ءِ توکا جن ءِ ریئلٹی ءَ زانن ایں۔ تو منی نام ایم آر جے نصیر، let's start. شروعات ءَ ما دین اسلام ءِ بارہ ءَ گپ جناں، پرچہ کہ دین اسلام گوشی کہ جن ہستے۔ قرآن شریف ءِ توکا بھی منشن ایں، سورہ ذاریات، آیت نمبر 56، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اللہ تعالی گوشگا ایں، اور ما جن اور انسان ہمے واسطہ پیدا کتگاں تاکہ منی عبادت ءَ بکناں۔ ہمے وجہ ایں کہ مسلمان گوشاں جن ہستے۔ منا یک ملائے ءَ گوشت، جن ءِ سے قسم آں، جن ءِ سے ٹائپ آں۔ یک ٹائپ ءِ جنے ہستے، آ بال کن، تو بسم دوت ءِ وڑا بال کن، زیادہ برزا نہ رو، بلے بال کن۔ جن ءِ دومی قسم ہمیشی، آ وتارا جانور ءِ شکل ءَ کن، وتارا ہرے کت کن، کچکے کت کن، اشترے کت کن۔ فار ایگزامپل، انو مردم گوشاں ملکی باغ ءِ جن ءَ وتارا کوجی کتا۔ جن ءِ سیمی قسم ہمیشی، آ نیکی جنی۔ آئی ءَ کسی کار ءَ کار نہ، آئی ءَ کسی گوما لین دین نیستی۔ انچو ملا گوشاں اے جن مسلمانی جن آں۔ تو گڑا اے جن ءِ سے قسم بوتا۔ نوں ما سائنس ءِ گپ ءَ جناں۔ باریں سائنس اے بارہ چی گوشی؟ سائنس گوشی جن نیستی۔ اے وڑیں ہچ جاندار نیستی، آ بہ بی اور گندگ مہ بی۔ نوں تو منا گوشے دنیا ءِ توکا لہتے انچیں جاندار ہستیں کہ آ چم ءِ سرا گندگ نہ باں۔ گڑا من ترا گوشگ لوٹی، لہتیں جاندار انچیں ہستاں، آ چم ءِ سرا گندگ نہ باں، بلے آ کردبین ءِ سرا ضرور گندگ باں۔ اگاں کردبین ءِ سرا گندگ نہ بوتاں، گڑا یک انچیں مشینے بی یا انچیں انسٹرومنٹے بی، آئی ءِ ذریعہ چی لازم گندگ باں۔ بلے سائنس گوشی جن آج تک کس ءَ نہ دیستا۔ نوں تو منا گوشے لہتیں انچیں مردم ہستے آیاں حقیقت ءَ جن دیستا، بلکہ تو ہم گوشے من بھی دیستا۔ گڑا سائنس ءِ کرا ایشی ءِ بھی جواب ہستے۔ سائنس گوشی یک انسانے ای بلیو کن، ای یقین کن کہ جن ہستے، گڑا آ یک نہ یک روچے جناں لازم گندی، پرچہ کہ آ اے گپ ءِ سرا یقین کن۔ آئی ءَ سچائی ءِ گوما بلیو بی کہ جن ہستے، کجام بھی سچویشن ءَ منی دیما اتک کت کن۔ یک ملائے ءَ منا گوشت، اے دنیا ءِ توکا اگاں روچے یک انسانے پیدا بی، گڑا جن نو پیدا باں۔ انسان یکے اگاں پیدا بی، گڑا جن نو دانہ پیدا باں۔ من کلکولیٹ کتا، اے دنیا ءِ تہا انو 8 بلین انسان آں۔ گڑا اے حسابا جن 72 بلین بہ باں۔ اگاں 72 بلین جن آں، گڑا ایکا جن کجا آں؟ اے کجا نشتگ آں؟ گڑا سائنس گوشی، اے جن چے کنگا آں؟ اور سائنس اے بھی گوشی، آج تک مارا یک جنے ءِ فوسلز نہ ملتگ آں۔ فوسلز اگاں ما بلوچی ءَ بگوشی، گڑا تو بسم ثبوت۔ یک جنے ءِ مارا ثبوت نہ ملتگ۔ اے دنیا ءِ توکا ہرچ جاندارے ہستے، گڑا سائنٹسٹاں آیانی فوسلز لازم دست کپتگ آں۔ فار ایگزامپل، ڈائناسور۔ ڈائناسور اے دنیا ءِ توکا انو نیستی، بلے ڈائناسورانی فوسلزانی وجہ چی ما زاناں کہ اے دنیا ءِ توکا ساریا ڈائناسور بوتگ آں۔ اے دنیا ءِ سرا ساریا ڈائناسور بوتگ آں۔ آیانی راج چلتا۔ نوں ہمے واسطہ سائنٹسٹ گوشاں کہ ایکا جن آں، مارا پرچا اشانی فوسلز نہ ملاں؟ بچے سائنس چلگا ایں ثبوتانی سرا، انچو پہ دیم نہ ایں۔ اگاں ما شما سائنٹسٹاں ثبوت بدین کہ جن ہستے، گڑا سائنس بھی یقین کن کہ جن واقعی ہستے۔ نوں ادا باز مردم کنفیوز بو کہ ما سائنس ءِ گپ ءَ بزوراں یا دین اسلام ءِ گپ ءَ بزوراں۔ بچا من یک مسلمانے اوں، من اے بلیو کئیں کہ جن ہستے۔ دیما شما وت انسانی ءَ وت بسوچے، پرچہ کہ اگاں یک مردمے سائنٹسٹے منا چارگا ایں، گڑا آئی ءَ ما ستم بگوشی، آ نہ منی، آ گوشی جن نیست۔ گڑا نوں شما بگوشے، جن حقیقت ءَ ہستے یا اناں؟ شما وتی گپ ءَ کمنٹ سیکشن ءَ کمنٹس کت کنے۔ اگاں شما مزید جنانی بارہ زانگ لوٹے تو گڑا یک کمنٹسے بکن۔ من پدا دومی ویڈیو توکا شمارا مزید گوشنگو۔ اگاں شمارا گپے نہ لگت تو منا معاف بکنے۔ منی چینل نوکے سبسکرائب بکنے۔ تو گڑا ملنتے دگہ ویڈیو یا، انوگی واسطہ اللہ حافظ۔